Salam alaikum, j'espère que vous allez bien. اليوم ان شاء الله راح نديرو la dernière séance تاع la condition d'équilibre اللي هي la séance numéro 8. Donc نديرو un petit rappel على واش درنا في les deux séances précédentes. La séance 6 درنا système masse plus ressort. La séance 7 درنا système تاع ressort, poulie et masse. Donc le but كان هو نجبدو la condition d'équilibre ومن بعد تجينا la pulsation propre du système indépendante de G. Pour cela درسنا les deux systèmes هادو à l'équilibre. Donc وشي هو l'équilibre dans ce cas, c'est la déformation initiale. قلنا la déformation الأولى كان البوا تاع لا ماس ام هبطها بشويه une quantité y0 وفي لو سيستيم نيميرو 2 لا ماس ثاني هبطت بون كونتيتي y0 اللي تمثل ار تيتا 0 سي طول القوس اللي دارت بها. دونك ا ليكيليبر درنا بزاويه تيتا 0. قلنا باللي في لو سيستيم 1 لا كونديسيون لا كوردوني جينيراليزي سي y وهنا سي تيتا. Donc, باش جبدنا la condition d'équilibre sur le système numéro 1, appliquer la première méthode اللي تقولنا la somme des forces extérieures appliquées à la masse est égale à 0 وخرجتنا هاد la condition mg moins ky0 est égale à 0. Pour le système numéro 2, appliquer la somme des forces est égale à 0 et somme des moments de forces extérieures appliquées est égale à 0 وخرجتنا هاد la condition d'équilibre mgr moins kr au carré θ 0 est égal à 0. Donc, la séance هذه اللي هي la séance 8 واش راح نديرو؟ راح نتريتيو la troisième méthode اللي تقول la dérivée تاع l'énergie potentielle بالنسبة لا coordonnée généralisée lorsque la coordonnée généralisée est égale à 0 est égale à 0. Donc, نزيدو نديرو un petit rappel على les deux séances passées. في l'énergie potentielle تاع الرسور واش لقينا؟ كان عندنا système masse plus ressort. L'énergie potentielle totale كانت c'est l'énergie potentielle gravitationnelle ou élastique. هذه خرجت لنا moins mgy والélastique خرجت لنا 1 demi k y0 plus y au carré. وفي l'énergie potentielle تاع le système numéro 2 خرجت لنا هاد l'expression moins mg r θ 0 plus 1 demi k r θ 0 اللي هي تاع la déformation initiale ou r θ تاع la déformation en phase de mouvement. درك واش راح نديرو؟ راح نابليكيو هاد لا فورمول على هاد لي دو سيستيم. داكور، نبدا. لو سيستيم نيميرو 1 لا ديريفي تاع لينيرجي بوتونسييل بالنسبه لا كوردوني جينيراليزي. دونك واش راح نشتق؟ راح نشتق لينيرجي بوتونسييل هذه سي دي سور دي تي تاع واش؟ نفتحو قوس كبير نخدمو براحتنا تاع موان ام جي y plus 1 demi k y0 plus y au carré. من بعد نشوفوا هذه وقتها تحطوها اتيغال 0 نديريفيو الساعه واش راح تعطينا هذه دي سور دي تي موان ام جي y واش راح يعطيك؟ استغفر الله يا ربي، سي با دي سور دي تي سي دي سور دي y باردون. هنايا سي دي y. دونك لا ديريفي تاع هذه بالنسبه ل y واش راح تعطينا؟ راح تعطينا موان ام جي راحت y مع y بلس 1 demi k y0 بلس y. هذه داله مركبه بلس زوج يهبط دونك 2 sur 2 égale à 1 fois k fois la dérivée تاع l'intérieur fois la dérivée تاع l'intérieur تاع القوس. واش هو؟ سي 1 فوا القوس كيما راه اللي هو y0 بلس y. هذه لا ديريفي بالنسبه ل y. دونك نفرزوها شويه واش راح تعطينا؟ تعطينا موان ام جي هكا بلس ك y0 بلس y. هنا درنا لا بارتي الاولى تاع هاد لا فورمول. دونك لا ديريفي بالنسبه لا كوردوني جينيراليزي قال لك كي تشتق وتخلص منين تلقى y في هاد لا فورمول. دونك y est égal à 0 وين تلقى y حطها est égal à 0. دونك عندنا y هنا تروح بزيرو. دونك فينالمون واش راح تعطينا هنا؟ راح تعطينا موان ام جي بلس ك y0 اللي هي la condition d'équilibre
واش تساوي est égal à 0. دونك لا كان ترماركيو ميم با زوج سطور ولا خرجنا لا كونديسيون ديكيليبر ديريكتومون. قبل خير ملي نديرو سون دي فورس est égal à 0 قادر يتخربط لك في لو سيني ولا. دونك هنا ديريكتومون بعد تكتب لينيرجي بوتونسيال توتال تاعك ها هي هنايا، تشتقها بالنسبه لا كوردوني جينيراليزي ماشي بالنسبه لو طون. هنا درت ايرور كبير. دونك تشتقها بالنسبه لا كوردوني جينيراليزي. هانا اشتقيناها هنايا بعد فرزناها برك. ومن بعد منين تلقى الايكغيك حطها ايتيغال 0. هنايا رومارك برك كاين في دوطر ريفيرونس يحط لك باغ اكزومبل ما يحطلكش ايكغيك، يحط لك ايكغيك 0. دونك في بلاصه كيو ايتيغال 0 يحطوا لك كيو ايتيغال كيو 0. ا مون افي انا ما حال تصلح هاد لا فورمول تاع كيو ايتيغال كيو 0 باسكو باغ ديفينيسيون واش هي لا كوردوني جينيراليزي سي ليكار par rapport à la position d'équilibre stable, c'est-à-dire le compteur اللي نبداو نحسبوا منه لا كوردوني جينيراليزي نبداو نحسبوا من لا بوزيسيون ديكيليبر. ا ليكيليبر كيو ايتيغال 0 وحنا رانا قاعدين كاركتيريزيو في ليكيليبر اوتوماتيكمون. لو كان حطينا ايكغيك ايتيغال ايكغيك 0 مش راح تعطيك لا كونديسيون ديكيليبر صحيحه. دونك لازم نديرو لازم تتولهوا هنايا لا فورمول تقول دي او بي على دي كيو لورسكو كيو est égal à 0. وهذه هي لا فورمول اكزاكت باسكو لي زيكول بريسك كامل يخدموا بهاد لا فورمول. داكور. دونك خرجنا لا كونديسيون ديكيليبر بلا تروازيام ميثود. نرماركيو بلي راهي ميثود تري فاسيل. دونك نجوزو le système numéro 2. Donc, nous allons appliquer la même formule, c'est DEP sur dθ, c'est la coordonnée généralisée, lorsque θ est égal à 0, est égal à 0. Nous avons l'énergie potentielle, moins mgr θ. لو كان نشتقوها واش راح تعطينا؟ دونك راح نشتقو d sur dt تاع واش؟ تاع moins باردون ماشي دي سور دي تي سي دي سور دي تيتا. هنا تولو تاع موان ام جي ار تيتا بلس ان دومي كا ار تيتا زيرو بلس ار تيتا او كاري. نشتقوها واش تعطينا؟ دي سور ديتا تاع موان ام جي ار تيتا تعطينا موان ام جي ار بلس ها الزوج يهبط مع الزوج يعطينا واحد فوا كا فوا لا ديريفي تاع الانتيريور تاع القوس. نشتقو ار تيتا بالنسبه لتيتا. دونك يعطينا ار في القوس كيما راه اللي هو ار تيتا 0 بلس ار تيتا. هادي قلناها نحطوها ايتيغالا بور تيتا ايتيغالا 0 ايتيغالا 0. واش راح تعطينا هادي؟ موان ام جي ار بلس كا هادي تروح بزيرو تبقى لنا كا ار تيتا زيرو سيتادير ار او كاري تيتا زيرو est égal à 0 et c'est la condition d'équilibre. لو كان تشوفوا في هذه كيما درناها بسوم دي فورس est égal à 0 سوم دي مومون est égal à 0 سوم دي فورس جبدنا انولينا بي مع لا طونسيون تاع الفيل ومن بعد الطونسيون تاع الفيل قلناها بلي مابليكيها في لوتر كوتي تاع البولي درنا برودوي فيكتوريال وجبدنا ليسونسيال فيها بزاف لي كالكول وقادرين نغلطوا. دونك ديريكتومون لو كان نابليكيو هاد لا فورمول نجبدو برك الانرجي بوتونسيال نشتقوها بالنسبه لا كوردوني جينيراليزي ماشي بالنسبه لو طون كيما درت انا بالغلط. pour la coordonnée généralisée est égale à 0 est égale à 0 ونجبدو بها la condition d'équilibre facilement. Maintenant نديرو une conclusion. Conclusion, on peut négliger la force du poids dans tel système. واش معناتها؟ مادام la pulsation propre du système ما فيهاش G, automatiquement la force du poids est négligée. Logique. Mais qu'il y a une autre remarque. Lorsqu'on néglige P, il ne faut pas prendre en considération la déformation initiale du ressort. وهذه راهي remarque très très importante. نexpliqueوها. واش معناتها لا remarque هذه؟ لكن تشوف لو سيستيم تاع ماس بلس ريسور يخي خرجت لنا لينيرجي بوتونسيال هي موان ام جي ايغريك ها بلس ان دومي كا ايغريك 0 بلس
y au carré. قلنا on peut négliger la force du poids. كي نيجليجيو la force du poids واش معناتها؟ معناتها هذه l'énergie potentielle gravitationnelle راح تروح بزيرو. قال لك بصح lorsque on néglige P هاك نيجليجيت P هناك حطيتها égal à zéro, il ne faut pas prendre en considération la déformation initiale du ressort. هذه la déformation initiale automatiquement هذه تاني تروح بزيرو. دونك اذا كان حبيت تريزومي l'énergie potentielle dans ce cas واش راح تجيك؟ ما تكتبش moins mg y plus 1 demi k y برك، تنحي moins mg y وتكتب directement EP est égal à 1 demi k y au carré directement. ما كانش déformation initiale و aussi ما كانش l'effet تاع le poids. نحي le poids نحي déformation initiale. بصح mais c'est pas évident باه تعرف ديما كي تشوف سيستم اسكو تنيجليجي ولا ما تنيجليجيش. اذا كان قال لك في لي نونسي تاع ليكزارسيس قال لك اون نيجليج بي اوتوماتيكمون تحكم له لينيرجي بوتونسيال الاستيك تكتب بوتونسيال اللي تساوي الاستيك تحطها ديريكتومون ان دومي كا y او كاري. ما كانش y زيرو بيان في لي ريفيرونس تلقاوها مكتوبه دلتا ال اللي يقصدوا لكم بها لا ديفورماسيون. دونك مي اذا كانت وسوست انت من السيستم اسكو تنيجليجي ما تنيجليجيش اخدمها بروبرمون. دير لينيرجي بوتونسيال تاعك او بي بي بلس او بي او هذه دان كوتي. لوتر كوتي واش دير؟ تدرس لي سيستم ايتود دو سيستم ا ليكيليبر. علاه؟ باش تشوف اذا كان كاين كونديسيون ديكيليبر ولا لا. ام جي موان كا y 0 ايغال ا 0. شوفها اسكو سا اكزيست باش من بعد اذا كان لقيت في ليكواسيون ديفيرونسيال كاش كونستانت اوتوماتيكمون راح تنيجليجيها enfin راح تيليمينيها بلا كونديسيون ديكيليبر اللي درستها à l'avance. مي سي با ايفيدون باش تعرف اسكو السيستم هذا تنيجليجي ولا ما تنيجليجيش. بور سولا بار اكسبيريونس ماشي سي با فريمون يعني كيفاش نقول لك تلقاها في لي ريفيرونس ولا لا، مي بار اكسبيريونس حبيت ندير ان ريزومي باش يلخص الشيء هذا كامل اللي قلته. لو ريزومي راح يكون سو فورم تاع كيستيون اي ريبونس. نبداو بلا كيستيون. Expliquer d'une façon générale pourquoi dans certains systèmes l'effet du poids, c'est-à-dire l'énergie potentielle gravitationnelle, est négligée. هذا واش كنا قاعدين نهضروا، c'est-à-dire la pulsation propre du système اللي هي oméga 0 est indépendante de G. G ما راهيش présente في l'équation différentielle. صح. La réponse est la suivante. On a également ce type de système lorsque la force du poids P entraîne une déformation au ressort à l'équilibre. اكدوا لي على كلمه l'équilibre. معناتها l'équilibre P راه قاعده ديفورمي في الرسور، بعد الرسور راهو ديفورمي في l'équilibre. معناتها l'énergie potentielle élastique تاعو ما تساويش زيرو. دونك يا صارت له compression يا صارت له élongation. Dans ce cas, les deux forces P et T, P تاع le poids, T force du rappel, se compensent entre elles, c'est-à-dire يannulent ou بعدا, s'annulent. Cela conduit à une condition d'équilibre logique. Cette expression, qui est égale à 0, va être présente dans l'équation différentielle. L'équation différentielle m x 2 points par exemple plus kx ou plus mg moins ky0. هذه est égale à 0, c'est l'équation différentielle. بصح هذه c'est une constante. Est-ce que تساوي 0 ou non؟ لازم تدرس l'équilibre. Donc cette expression qui est égale à 0 va être présente dans l'équation différentielle ou ماشي l'expression تاع Lagrangien. On élimine alors cette condition. Donc كي نحيو هاد la condition تبقى لنا غير mx2 points plus kx est égal à 0. Donc x2 points plus k sur m x est égal à 0. Oméga 0 est égal à racine k sur m اللي هي la pulsation propre. Est-ce que كاين g هنايا؟ Non, ما كانش. Donc on élimine alors cette condition et g sera disparu. Donc هذا هو le résumé تاع les 3 séances, séance 6, 7 et 8. درسنا l'équilibre le son des forces est égal à 0. ودرنا le son des moments est égal à 0. ودرنا la dérivée تاع l'énergie potentielle بالنسبة la coordonnée généralisée lorsque la coordonnée généralisée est égale à 0 est égale à 0. وقلنا باللي هاد la formule هي la plus rapide et la plus facile. إذا كان عندكم des questions بوزيو عليا في الفيسبوك تاعي ولا بعثوا لي في الايميل سي بدردين.بوصبع@gmail.com.
وانا بربي ان شاء الله نريبوندي على les questions تاعكم كامل. Et merci pour votre attention.